नहीं الله في تو ای جان جهان قصه دارم بیکران ذکر لبها الامان مهدی صاحب زمان مهدی صاحب زمان کی شود وقت ظهورت عجل الله عجل الله وجوابك عجل الله ظهورك عجل عجل Even time is waiting, the earth isn't rotating. Even time is waiting, the earth isn't rotating. I see roses are dying, without you nothing's growing. Without you nothing's growing. You are medicine to the sick, عجل الله. لو انفقرك ظهر بعدك راويهم سقر. لا تخليك الأثار الجيشهم يا المنتظر. وفي بالحومة ردورك عجل الله عجل الله ظهور. بعد मेरे प्यारे इमाम तुम पे दो सलाम है मेरे प्यारे इमाम तुम पे दो सलाम हाजिर है तेरे गुलाम लब पे बस ये है क़याम लब पे बस ये है क़याम लब पे बस ये है क़याम जान ज़हरा गुल नरगिस عجل الله عداك ترعد من تجي وين عنك تلتجي صيح هذا منهجي ما أخلي خارجي دار نعلم بظهورك عجل الله عجل معك عجل أبي وتظل الأبي يا ابن بنت النبي بأبي وتظل الأبي يا ابن بنت النبي يلي طبعك طالبي يخاف منا الناصبي يخاف منا الناصبي كان علي